السلام علیکم، تساں میرا یوٹیوب چینل پاٹپور ولاگ ݙیکھدے پئے وے۔ اساں کے پی کے ڈیرہ اسماعیل خان گاؤں بند پوری ویندے پئے ہیں۔ اتھاں وݙا سیلاب آ وڑے، او سیلاب دے ویڈیو بݨیسوں۔ عتیق نال آسیں توں؟ ہاں یار، گھدی ونڄ، میں سیلاب ݙیکھ کے کیئں پاݨی لوکاں دے گھریں وڑا ویندے۔ سیلاب والا پاݨی اے چھوٹی نہر دے وچ داخل تھی چکا ہے۔ ساݙی پاٹپور انتظامیہ نے نہر دے کنارے تے بن ݙے رکھا ہے۔ اے بن ضروری ہے، اے بن نہ ہویا تاں پاݨی ٻاہر نکل آسی سارا۔ بڑا ہوندا ہے۔ سیلاب کولوں پہلے انتظامیہ نے او اچھی کارکردگی دا مظاہرہ کیتا ہے۔ نہر دے کنارے تے ٻہوں وݙے وݙے ککڑ لا کے بن ݙتیاں نے، جیڑھی وجہ کولوں لوگ ٻہوں زیادہ نقصان کولوں بچ ڳئے ہن۔ ٻہوں زیادہ کرے نا، چاولاں دی پیداوار کوں ٻہوں زیادہ نقصان پہنچا ہے۔ لوکاں دے کاشت کرے نا، چاول تھئے کھڑوتے ہن، ٻہوں زیادہ لڑھ ڳئے ہن۔ اس بعد سارے چاول ہن، چاول لڑھ ڳئے ہن لوکاں دے، نہر کولوں پاݨی کرے نا ٻاہر نکلا ہے سڑک دے، تے سڑک کولوں کرے نا زمیناں چ ڳیا ہے۔ زمیناں دے وچ چاولاں دی کاشت کوں ٻہوں زیادہ نقصان تھیا ہے، تے چاول دی کاشت ٻہوں زیادہ متاثر تھئی ہے، تے چاول ٻہوں زیادہ لڑھ ڳئے ہن۔ اے نالا کرے نا انوں کول آندا پیا ہے، گمل ڈیم کولوں تے امانہ کول گزردا ہے۔ تساں ݙیکھدے پئے وے، سارا سیلاب والا پاݨی انوں گزرا ہے۔ اے پل ٻہوں زیادہ خطرناک تھی چکی ہے، اے کہیں وقت وی ڈھہہ سڳدی ہے، وݙیاں گݙیاں اتھوں نہ ٹپین، ٻہوں زیادہ نقصان تھی سڳدا ہے، کیونکہ سیلاب نال ٻہوں متاثر تھئی ہے پل اے، تے پاݨی ٻہوں تیزی نال گزردا پیا ہے۔ ایکوں پشی والی پل آکھدے ہن، امانہ والا نالا وی آکھدے ہن۔ ایکوں، اے دریائے سندھ دے وچ پاݨی سدھا ڈھاندا ہے۔ سیلاب والا پاݨی انوں آیا ہے گمل ڈیم کولوں۔ سارے علاقے چ ٻہوں زیادہ نقصان تھیا ہے۔ اللہ تعالیٰ آسمانی آفات کولوں محفوظ رکھے۔ اس نالے دے سائیڈ سائیڈ تے ٻہوں کچے مکان ہن، مکاناں کوں ٻہوں زیادہ نقصان پہنچا ہے۔ اے نالا ٻہوں تیزی نال وہندا پیا ہے۔ اگر ٻئیاں بارشاں آئیاں تاں ٻہوں زیادہ نقصان دا خطرہ ہے۔ اے پل ٻہوں خراب تھی چکی ہے، ڈھاوݨ تے وݙی گݙی اگر ٹپی تاں ڈھاوݨ دا ٻہوں زیادہ خطرہ ہے، جانی مالی نقصان تھی سڳدا ہے۔ ٻہوں لوکاں دے مکان ڈھہہ ڳئے ہن۔ کیرے نالے دے نال کہیں دے مکان ہن، ٻہوں انہاں کوں نقصان پہنچا ہے۔ تے نالاں دی کھدائی تھئی نی بالکل، کرے نا پیسے کھا ویندن لوگ، سارے ایم پی اے سارے۔ اے انہاں کوں پہلے سیلاب دا ݙسایا ڳیا ہئی کہ نالاں دی کھدائی کیتی ونڄے، نالاں دی کھدائی بالکل ہی نہیں کیتی۔ نالاں کول پاݨی کرے نا فل تار وہا کے کرے نا سڑک دے پار لوکاں دے گھراں دے وچ وڑ ڳیا ہے، ٻہوں زیادہ نقصان تھیا ہے۔ اے پل ٻہوں خطرناک بݨ چکی ہے۔ اتھاں وݙی گݙی کہیں وقت وی کرے نا ڈھہہ سڳدی ہے۔ ٻہوں خطرناک پل ہے تے اساں اتھائیں کھڑوتے ہیں تے اللہ خیر کرے، ٹریکٹر ہی آندا پیا ہے۔ حاجی صاحب، ݙسیسو کیڑھی جاہ ہے؟ اے ابھا نالا ہے سر، بنکرائی ہے۔ اچھا جی۔ اے بنکرائی دا ابھا نالا ہے۔ اچھا جی۔ جی۔ کوئی جانی مالی نقصان تاں نہیں تھیا سیلاب جو آئے؟ ہاں، بس اے مالی نقصان تاں تھیا سر، گھراں دا نقصان تھیا ہے۔ جی ہاں۔ تے زمیناں دے وچ مقصد سارا جیڑھا نا فصلاں تباہ تھئین پاݨی دے کولوں۔ جی ہاں، چاولاں دی فصل زیادہ آئی۔ جی ہاں، چاول دی فصل آئی، گنے دی فصل آئی۔ اچھا۔ لوکاں دا جیڑھا نا بڑا نقصان تھیا ہے۔ اچھا۔ پاݨی جیویں تساں ݙیہدے پئے وے، کل سر چلدا پیا، ہݨ تاں تھوڑا تھی ڳیا ہلکا۔ جی ہاں۔ کیا حال ہے؟ ہݨ تھی ڳیا تھوڑا ہلکا۔ جی ہاں۔ اور پاݨی پچھوں کول ٻیا وی ݙسیندے پئے کہ ٻیا پاݨی وی جیڑھا نا۔ اچھا، ٻیا پاݨی آندا پیا ہے؟ جی، ٻیا پاݨی وی آندا پیا ہے۔ اچھا۔ جی ہاں۔ زیادہ نقصان دا خطرہ تھی سڳدے؟ بالکل سر، نقصان تاں مقصد ہے نا، پاݨی اگر زیادہ آندے تاں ساݙے نالاں دی اتنی کیپیسٹی ہے کونا جو اے پاݨی کوں جیڑھا نا ایہو کریں چا۔ اچھا۔ تے وت خوامخواہ آبادی والا جیڑھا پاسا ہوندا ہے، جی ہاں۔ نالاں دے اتوں جیڑھا پاݨی زیادہ تھی ویندا ہے، اوور فلو کریندا ہے اور آبادی کوں وت نقصان کریندا ہے۔ انتظامیہ کوئی کارروائی کیتی ہے؟ انتظامیہ سر شروع ہویا جو پچھلا جیڑھا ریلا ہے، اس دے وچ ساݙے نال جیڑھا نا بھرپور انتظامیہ جیڑھی انہاں کول تھیندی پئی ہے، پورا پورا ساݙے نال امداد کیتا ہے، تحصیل انتظامیہ، ڈی ایم او صاحب، ڈی سی صاحب، اریگیشن ڈپارٹمنٹ، تو جیڑھا انہاں کول تھیندی پئی ہے سر، بھرپور ساری جیڑھا نا۔ اچھا، تہاݙی بڑی امداد کیتی نے۔ جی، جی، ہاں۔ پھر کر سڳدے ہیں۔ بالکل سر۔ بڑی مہربانی، شکریہ۔ ہیں؟ بندکرائی والے نالے کول کھڑوتے ہیں، اتھاں کہہ رہے نا مزید سیلاب ٻیا آوݨ دا امکان ہے۔ اطلاع مل چکی ہے کہ پچھوں وݙا ریلا آندا پیا ہے تے پاݨی اتھوں گزرسی۔ گھر والاں کوں کہہ رہے اطلاع ݙے چکے ہیں، کہہ رہے نا کتنے وی کناراں تے گھر ہن، انہاں کوں کہہ رہے نا خالی کیتا ونڄے۔ تے ساݙے علاقہ دے انتظامیہ نے بھرپور امداد کیتی ہے، کارروائی کیتی نے، نہر دے کناراں تے ککڑ لایا نے، نہراں دے کناراں تے کہہ رہے نا ٻہوں اچی اچی مٹی لائی نے، تساں ݙیکھ سڳدے وے۔ تے انہاں دا ٻہوں عوام شکریہ ادا کیتا ہے۔ بروقت آ کے ایم پی اے، ایم این اے نے سارے امداد کیتی ہے، کہ انہاں دا تھی سڳدی ہے۔ عوام انہاں کول بڑی خوش ہے کہ وقت کول پہلے کہہ رہے اتھاں آئے ہن تے انتظامات مکمل کر گھدے ہن، لوکاں کوں الرٹ کر ݙتا نے، کہہ رہے نا گھراں کوں خالی کیتا ونڄے کہ سیلاب آندا پیا پچھوں کولوں، کہہ رہے نا گھمل ڈیم کولوں، انہاں کہہ رہے نا جانی مالی نقصان کول بچا کیتا ہے۔ پاݨی حالے تے ویندا پیا۔ ہاں، ہاں۔ یو نکل پو کے گھر۔ کجھ ہی نہیں سانبھݨدا۔ یہ کجھ وچ صفائی دا ہی نہیں کونا۔ ہر بندہ تاں اپݨا مزدوری دے چکر تے جیڑھی شے مرضی ہے کوئی۔ او نہیں سارا مسئلہ ہے، اساں اپݨے سنگل گھر بچانے یا مطلب اپݨا شہر، ہک وستی نکی جیڑھی بچاوݨ واسطے تھوڑا بہت نقصان چا کے تے پاݨی کوں اپݨے سر توں ٹالو، اڳوں کوں رستہ ݙیو، جنتے ویسی تلاں تے نکسی تو تلاں تے تہاݙے کول بدل ٹلسی۔ جے تک پاݨی اتھاں آندا پیا، ہݨ اے پاݨی اتھاں کھڑے، پچھلا پاݨی اگر ایندے وچ رلدا ہے نا، خدا نہ خواستہ ٻئیاں بارشاں تھیندیاں ہن۔ تے سارے جیڑھے سارے اے علاقہ پیا ہے، سارے مطلب جتنا مرضی کیچ، بانکرائی، گرسل، گھیبی، ٹھٹھا، مبارک شاہ، اعوان، اے سارا علاقہ تباہ تھی ویسی۔ او کیوں؟ انہاں لوکاں کوں اتنی ایہا نہیں تھیندی، کم از کم پاݨی کوں رستہ ݙیوں، تھوڑا نقصان چا کے اگر ہک گھر ٻݙدا ہے تے 100 بچدا ہے، تاں ہک دی خیر ہے، ہک نال اساں امداد کراؤں تے پاݨی کوں گزاروں۔ اے جیڑھا ہݨ پاݨی آندا پیا نا، اے پاݨی، اے تقریباً وزیراں دے سارے جتنے گھر ہن، سارے بھرے کھڑے۔ بھرے، بالکل۔ ہاں، اے ہݨ سارے گھر بھرے کھڑے ہن، ہݨ گھراں جو پاݨی ہݨ نکلدا پیا، آندا پیا نہری دھاندے تے۔ عمران صاحب۔ توں میرا فوٹو آسی نال۔ اے گھمل ڈیم کول کہہ رہے نا پاݨی نوں آیا ہے، یارہ کول تھیندا ہویا گل امام کولوں تے سدھا کہہ رہے نا اے بند کرائی علاقے دے وچ گزرا ہے، سڑک کوں کہہ رہے نا چریندا ہوا سیلاب کہہ رہے نا اے انتے نکلا ہے، اس پاسوں کہہ رہے نا سیلاب آندا رہی ہے۔ اے تساں ݙیکھدے پئے وے ساری سڑک بھنی ترٹی ڳئی ہے۔ ساری اے فصلاں کوں ٻہوں نقصان تھیا ہے، چاولاں دی فصل ہے لڑھ ڳئی ہے، ڳنے کوں ٻہوں نقصان پہنچا ہے، سڑک ترٹ ڳئی ہے، ٻہوں زیادہ بھنی ڳئی ہے۔ چٹیاں۔ کل 2 وڄے اتھوں ٻہوں وݙا سیلاب گزرا ہے۔ اے تساں ݙیکھدے پئے وے پھاٹپور ولاگ، کے پی کے، ڈیرہ اسماعیل خان، گاؤں ٹوبے تے اساں آئے ودے ہیں۔ کل کرے نا وݙا ریلا آیا ہے نا پاݨی دا، سیلاب دا، تے گزرا ایویں سڑکاں کوں ٻہوں نقصان ݙے ڳیا، فصلاں کوں ٻہوں نقصان ݙے ڳیا ہے۔ تے لوکاں دا آکھݨ ہے کہ اتھاں انتظامیہ کرے نا پہلے آئی ہئی ݙو ݙیہاڑاں، انہاں کرے نہر دے کنارے ٻہوں وݙا بند ݙتا ہئی، نہراں دی کھدائی کیتی ہئی تے پاݨی کوں روکݨ کیتے کرے نا انہاں ٻہوں کوشش کیتی ہے۔ پاݨی کرے نا شکر ہے جانی مالی نقصان زیادہ نہیں تھئے، پاݨی کرے نا کوئی رستہ ݙتا ڳیا پاݨی کوں تے پاݨی گزر ڳیا۔ اساں ہݨ زاندر کولوں گزرے وینے۔ اے ساݙی چھوٹی نہر ہے۔ اے انتظامیہ کرے نا نہر دے نوں بند ݙتا ہے، انہاں دی بڑی مہربانی ہے۔ لوکاں بہت شکریہ ادا کیتا ہے کہ اے کرے نا گھن کے ترے چار ݙیہاڑاں پہلے کرے نا نہر دا بند ݙتا ہے۔